پارٽي چيئرمين بلاول ڀٽو زرداري جو ڀارتي خابرو اداري کي انٽرويو، پاڪستان پهلگام واقعي جي عالمي سطح تي شفاف جاچ جي آڇ ڪئي. بلاول ڀٽو زرداري جو اهو چوڻ آهي پهلگام واقعي بابت پاڪستاني آڇ جو ڀارت طرفان ڪو به جواب نه ڏنو ويو. پي پي چيئرمين جو اهو چوڻ آهي عالمي برادري پاڪستان جي دهشتگردي مخالف ڪردار کان چڱي ريت آگاهه آهي، پاڪستان ڪڏهن به دهشتگرد گروپس کي پنهنجي حدن ۾ ڪم ڪرڻ جي اجازت ناهي ڏني، پاڪستان اندروني دهشتگردي خلاف وڏي جنگ وڙهي رهيو آهي. پي پي چيئرمين جو چوڻ آهي اوهان سان خبر شيئر ڪيون پيا، پاڪستان پهلگام واقعي جي عالمي سطح تي شفاف جاچ جي آڇ ڪئي، پهلگام واقعي بابت پاڪستاني آڇ جو ڀارت طرفان ڪو به جواب نه ڏنو ويو. عالمي برادري پاڪستان جي دهشتگردي مخالف ڪردار کان چڱي ريت آگاهه آهي، پاڪستان ڪڏهن به دهشتگرد گروپس کي پنهنجي حدن ۾ ڪم ڪرڻ جي اجازت ناهي ڏني.